Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Votre prof Touati est de retour. Nous nous sommes arrêtés dans l'exemple 2. Alors, résoudre dans l'intervalle semi-ouvert moins pipi l'inéquation suivante. Quelle inéquation? C'est l'inéquation sinus de x inférieur à égal à moins 1 sur 2. Voilà. Alors, nous l'enchaînement, nous les étapes اللي درنا في le premier exemple اللي هو sinus de x supérieur égal à 1 demi غادي نديرو sinus de x inférieur égal à moins 1 demi غير الفرق ما بين الاولى والثانيه سي كو الاولى فيها supérieur égal à 1 demi والثانيه فيها inférieur égal à moins 1 demi alors que الثانيه فيها un petit peu كاين un petit développement اللي زايد على الاولى un petit technique de trouver la petite curve qui correspond à moins 1 demi que في الاولى ان دومي حنا كنعرفوا بان السينوس ديال بي سور 6 كيعطينا ان دومي ولكن موان ان سور دو خصنا نديفلوبي شويش لان ما عندناش في الطابلو اللي كنا درناه في الكور ماشي مشكل دونك هذه نقطه واحده اخرى qu'on doit mentionner c'est que dans le premier exemple on a résolu l'inégalité ou l'inéquation l'intervalle semi-ouvert 0 de pi. C'est-à-dire que les abscisses qu'on travaille avec, ce sont des abscisses qui sont strictement, c'est pas strictement, ce sont des abscisses positives. Alors que dans l'intervalle moins pi, pi, donc il y a des abscisses qui sont négatives et il y en a des abscisses qui sont positives. C'est-à-dire que واخا باش نزيد نشرح اكثر غادي ناخذ ان ستيلو فوالا دونك شوف معايا مزيان ملي كنهضروا على الانترفال 0 دو بي بحال اللي كنقول لك اودي هادي نبداو تعطيني لي سوليسيون ديالنا يعني لي زيكس اللي كاينين هنايا في الدائره اللي كيبداو من الزيرو لان هاد لو بوين هذا سي زيرو فوالا سي زيرو وانتيا غادي زيرو وانت غادي كدور في لو بيريمتر ديال لو ساركل ياك حتى كتوصل لمن حتى كتوصل ل 2 بي فوالا c'est qu'à tout seul depuis. Désolé pour la mauvaise écriture parce que j'écris avec la souris. J'attends pour l'instant la tablette graphique qui va m'aider à bien écrire. Mais pour l'instant, dès que ça fait au bas de l'écriture, les chichouiches, كنفهموا بها فوالا الوغ كو في ليكزومبل 2 ملي كنعطيك انايا الانترفال ديال السوليسيون ديالك كنقول لك اودي سير لقى لي لي سوليسيون في هذا الانترفال شنو الفرق ما بين هذا الانترفال هذا وهذا الانترفال هذا اللي عندك هنايا الفرق اللي ما بيناتهم هو سي كو هذا الانترفال موان بي بي كيقول لك بدا لي من الموان بي من هذا لو بوين هذا اللي هو موان بي فوالا موان بي وتبقى غادي به غادي حتى توصل لمن لبي فوالا توصل لبي وهنايا لي سوليسيون كيختلفوا سي فري كو لومبليتود دو شاك انترفال اي لو ميم سي دو بي لومبليتود ديال كل انترفال الوغ كو الفرق اللي ما بيناتهم سي كو دي سوليسيون ديال هذا يكونوا ستريكتومون بوزيتيف الوغ كو هذا ممكن يكون فيه دي سوليسيون في الانترفال يكون دي نومبر كي سون نيجاتيف دونك جو في effacer ce que j'ai dessiné ici et après on passe les étapes de la résolution de l'inéquation ديالنا voilà دونك صبروا عليا شي شويش الوغ ناخد لا سوري ديالي وندوز نجيب لي فوتو دونك كنت حطيتهم هنا اكزامبل تريغو 2 اكزامبل 2 فوالا la première étape on a déjà on a l'inéquation quelle inéquation sinus de x inférieur ou égal à moins 1 demi cette énéquation là voilà cette énéquation donc فيها le sinus déjà مني فيها sinus donc je dois travailler sur l'axe des ordonnées c'est l'axe des sinus voilà déjà ني حددت بعداش من اكس غادي نخدم عليه هو هذا ديال السينوس très bien alors que انا عندي moins 1 demi donc moins 1 demi عندها une relation مع 1 demi moins 1 demi c'est le symétrique ديال 1 demi بالنسبة l'axe ديال les abscisses ou bien le centre l'origine ديال le repère O voilà donc c'est la première étape donc غادي نمشي نرسم 1 demi ونرسم moins 1 demi très bien donc je passe l'étape suivante باش نزيدو ندوزو لحاجة واحدة أخرى دونك في ليتاب سويفونت كنلاحظ بانه كنلاحظ بانه الان دومي عنده parmi les abscisses اللي كيعطيوني في السينوس ان دومي سي بي سور 6 فوالا الوغ كو انا ما كنقلبش على ان دومي كنقلب على موان ان دومي الوغ بيسكو انا بي سور 6 هو اللي كيعطيني ان دومي دونك لوبوزي ديالو بالنسبه لاكس ديال لي زابسيس هو اللي كيعطيني موان ان دومي الوغ لوبوزي اللي غادي يكون هنا automatiquement بالنسبة للزيرو سي moins pi sur 6 et voilà donc d'abord ندوزو للديابو l'image la figure اللي موراها هادي donc la deuxième figure voilà
شوف معايا مزيان شنو درت انا. هذه هي بي سور 6. لوبوزي ديالها شكون هو موان بي سور 6 اللي جايين سي لو سيميتريك ديال بي سور 6 بارابور لاكس ديال لي ابسيس. اوتوماتيكمون دونك جي تروفي ان ابسيس parmi les abscisses اللي كيعطيوني في السينوس موان ان دومي. دونك السينوس ديال موان بي سور 6 سي موان ان دومي. فوالا. Ben, entre parenthèses, il y a une manière analytique de trouver ces abscisses sans بلا ما ندير الجرافيك. واخا كيكون الجراف شي شويه نورمالمون لا مانيير اناليتيك انا جو بريفير لا مانيير اناليتيك. واخا يعني تشد لو برويون ديالك ودير سينوس دو اكس دير سينوس تردها ايغاليتي ياك باش تمشي تشارشي على لي زيكس اللي كيعطيوك في السينوس ديالهم موان ان دومي بحال كدير لي زيكواسيون اللي كنا كنخرجوا. هي شويه طويله على لا ميثود جرافيك ولكن اون فوا كتفهم لا ميثود جرافيك كتنقص عليك بزاف ديال الكالكول. دونك هذيك ملي كديرها كتخرج لي سوليسيون سور بلاص وكتمشي مثلا سينوس دو اكس est égal à moins 1 sur 2, 1 sur d sinus dl pi sur 6, le moins 4 que tu dis que sinus x est égal à sinus dl moins pi sur 6, alors x est égal à moins pi sur 6 ou bien x est égal à pi moins pi sur 6 plus 2k pi ou dans l'intervalle moins pi اللي خدامين عليه حنايا وغادي تلقى moins pi sur 6 وهادي. دونك entre parenthèses, qu'est-ce que je dis que la méthode graphique je suis difficile, انك visualiser des trucs donc quelque chose de la manière analytique à la base de les équations اللي كنا خدمنا. sinon من الاحسن انك تخدم غير بلا méthode graphique comme ça on peut résoudre la tâche facilement وبلا تعقيدات. دونك قلنا بان حنا لقينا واحد لابسيس اللي هو لو سيميتريك ديال بي سور 6 اللي هو موان بي سور 6 اللي كيعطينا في لابسيس في السينوس ديالو موان 1 sur 2. voilà alors que pour trouver ما بين الموان بي ما بين الموان بي وانا غادي حتى البي كاينين جوج ديال لي زابسيس اللي كيعطيوني موان ان دومي ماشي غير واحد. دونك خصني نلقى حتى الثاني. كيفاش ندير نلقى حتى الثاني؟ دونك شوف معايا مزيان شنو قلنا. كنديرو هنايا هادي سي موان بي. دونك موان بي وغادي نقص منها هاد لاك هذا. الوغ موان بي موان هاد لاك هذا هو موان بي سور 6 moins pi sur 6 moins pi moins pi sur 6 c'est moins 5 pi sur 6. voilà. donc احنا لقينا les deux points هما moins pi sur 6 ou moins 5 pi sur 6. très bien وصلنا لهاد لا ميثود هادي لهاد المرحله هادي. دونك دابا ندوزو لا فيغور سويفونت كوم سا هادي نعرفو نحلو لينيكواسيون ديالنا فاسيلمون. الوغ فهاد المرحله هادي شنو عندي لو سينوس دو اكس ديالي اللي انفيريور ايغال ا موان ان دومي. الوغ لو بوين موان ان دومي elle est là alors que انا كنعرف السينوس il est compris largement entre 1 et moins 1. voilà alors que l'équation d'IL c'est quoi? c'est sinus de x inférieur égal à moins 1 demi. c'est-à-dire que je cherche les abscisses اللي كيخليو لي لو سينوس ديالي كيكون غير في هاد البليصه هادي قل من موان ان دومي. فوالا. دونك شكون هما هاد لي زابسيس؟ هما هاد لارك هذا اللي كنشوف حدايا مزيان. هو هاد لارك هذا. وشكون هو هاد لارك هذا؟ هو اللي محصور ما بين موان 5 بي سور 6 و موان بي سور 6. دونك لا سوليسيون ديالنا سي اس égale l'intervalle fermé. donc je vais l'écrire S égale l'intervalle fermé moins 5 pi sur 6 moins pi sur 6. Et voilà, donc c'est l'intervalle fermé qui est solution de cette inéquation. En revenant le PDF, j'efface je vais effacer des trucs à dos. Donc on revient maintenant le PDF d'Iana. donc le PDF donc je donc moins 5 pi sur 6 moins 5 pi sur 6 moins pi sur 6 c'est l'intervalle fermé, c'est la solution d'Iana. donc c'est une solution qui est graphique. sinon qui me goûte compris tu dis la solution analytique mais ça demande un peu du temps, donc je préfère comme l'aurait pas de la façon à dire graphiquement ça fait non analytique à dire c'est difficile. donc essayez d'apprendre s'il vous plaît la résolution graphique راه سهله غير لا براتيك وصافي. دونك ولكن رد البال معايا الله يعطيك السر الفرق ما بين في لا كيسيون يعني ملي كنقول لك ريزودر دون 0 دو بي راه ماشي هي ريزودر دون موان بي بي. يعني لي سوليسيون اللي غادي تعطيهم لي فهاد الانترفال يعني غادي تبدا من الزيرو وانت غادي حتى ل 2 بي. يعني ملي كنبداو بالزيرو حنا غادي حتى ل 2 بي يعني كنهضروا على بي سور 6 كنهضروا على 5 بي سور 6. وملي كنهضروا حنا على موان بي بي كتبدا لي موان بي وانت غادي من الموان بي وانت غادي حتى البي باش تعطيني لي سوليسيون ديالك. دونك هادي سي اون remarque pour l'instant.
غادي تكون عندكم شي شويش ابستري، شي شويش ما مشروحاش مزيان، ولكن شوف à force de forger on devient forgeron مع les exercices. À force de pratiquer les exercices vous allez bien expliciter ce type de questions et vous allez bien comprendre comment résoudre les inéquations. Donc في la vidéo جاية ان شاء الله نشوفوا l'exemple الثالث. Merci.